اتصلت علي إحداها አንዷ ደወለችልኝና አለችኝ አባቴን ምከሩት انصحوا أبي አባቴን ምከሩት يرد الخطاب عني ሊያጩኝ የሚመጡ ወንዶችን እየመለሰብኝ ነው وأنا والله في خطر እኔ ደግሞ والله አደገኛ ሁኔታ ላይ ነኝ انصحوا أبي አባቴን ምከሩት فأنا والله እኔ والله على خطر عظيم አደገኛ ሁኔታ ላይ ነኝ تعتبر البيوت ቤቶች ያማኛሉ بصغر الفتيات በሴቶች ልጅነት تناسى هؤلاء ረስተ ይሁን እንዴ أن أم المؤمنين የሙእሚኖች እናት አይሻ تزوجت وهي ابنة አግብታለች እሷ 9 سنوات የ9 ዓመት ልጅ ሆና من الأعذار الواهية ከመማኞች አንዱ ደግሞ أريدها أن تكمل ትምህርቷን التعليم ልትጨርስ ፈልጋለሁ የሚል ነው أقول እላለሁ وهل التعليم أهم من الزواج ትምህርት ከትዳር የበለጠ ነውን ولسنا ضد التعليم ሲጀመር أصلاً እኛ ጸረ ትምህርት አይደለንም ما المانع أنها ማን تتزوج የከለከለ እሷ አግብታ وتكمل تعليمها ትምህርቷን እንዳትጨርስ أمهات الجيل الماضي ያለፉት ትውልድ እናቶች لا يقرأن ولا يكتبن አይጽፉም አያነቡም وخرجنا ምርጥ أجيالا ትውልዶችን من አፍርተዋል أحسن الأجيال ከምርጥ ትውልድ ما ضرهن والله والله አልጎዳቸውም أنهن لا እነሱ يقرأن አለማንበባቸውና ولا يكتبن አለመጻፋቸው تقول አንዷ إحداهن ትላለች كنت صغيرة ትንሽ حين ነበርኩ እኔ تقدم لي الخطاب እድሜ የሚያጨኝ ወንድ ሲመጣ فردهم أبي አባቴ መለሳቸው ردهم بداعي መለሳቸው እንዲህ በማለት أريدها أن تكمل تعليمها ትምህርቷን እንድጨርስ ፈልጋለሁ تخرجت ጨረስኩ قال على أريدها أن تكمل ስራ تعليمها እስክጀምር ጠብቀዋል ولا زال الخطاب يتقدمون وهو አሁንም يرد ለማጨት ይመጣሉ አባቴ ይመልሳቸዋል بلغت 30 30 ደረስኩ فبدأ الخطاب እኔን يقولون ፍለጋ የሚመጡ ወንዶች ይቀንሱ ጀመሩ وهو يردهم እሱ بأوهى الأعذار ይመልሳቸውን በማይሆን ምክንያት بل ربما እንደውም يتقدمون ምናልባት እየመጡ وأنا لا أعلم عنهم እኔ ላላውቅ እስክችል ድረስ حتى بلغت 40 40 እስኪደርስ ድረስ حتى እድሜ بلغت 40 من 40 العمر እስኪደርስ ድረስ فجاءته الساعة ሰዓቷ መጣች التي لا بد أن تأتي لكل واحد የግድ منها ሁሉም ላይ የምትመጣው ሰዓት ساعات الاحتضار የጣረ ሞት ሰዓት حينها يتذكر الإنسان ያኔ ما የሰው ልጅ قدم ያስታውሳል وما أخر. ያሳለፈውንም ያስቀድመውንም في تلك اللحظة በዛ ቅጽበት تذكر الأب አባት ذلك አስታወሰ الظلم ያንን الذي በደል أوقع በዚህች على ልጅ ላይ የሰራውን በደል فأخذ يعتذر ከዚያም ይቅርታ إليها في መጠየቅን آخر ጀመረ اللحظات. በመጨረሻው ሰዓት قالت አለችው والله لن أسامحه والله ይቅርታ አልልህም والله لن أسامحه والله ይቅር አልልህም صويحباتي أمها ጓደኞቼ እናቶች አያቶች ሆነዋል وأنا بين الجدران እኔ الأربعة በአራት ማዕዘን መሃል ሆኜ والله لن أسامحه والله ይቅር አልልህም مت غير مغفورة ሙት ያለ ምህረት والله لن أدعو لك والله ዱዓም ولن አላደርግልህም أستغفر لك እስትግፋርም አላደርግልህም وإذا وقفت أنا እኔ وأنت እናንተ أمام አላህ ፊት الله በቆምን ጊዜ فسأخاصمك أمام አላህ الله ፊት እከስሃለሁ أردتني حقا من ከመብቴ حقوقي ላይ መብት አሳጥተኸኛል والله الذي لا إله إلا والله هو الذي لا إله إلا هو أعرف بيتا من بيوت አንድ ቤት المسلمين አውቃለሁ ከሙስሊም ቤቶች ውስጥ فيه 7 فتيات 7 ሴቶች ያሉበት تجاوزت أعمارهن 30 እድሜያቸው 30 ደርሷል ولا زال يرد الخطاب አሁንም የሚያጩ ሰዎች طمعا ይመለሳሉ وجشعا በስግብግብነትና በስስት وظلما وعدوانا በበደልና በጥላቻ تارة صغيرة አንዳንድ ልጅ ነች እያሉ وتارة أريد منها أن አንዳንድ تكمل ደግሞ التعليم. ትምህርቷን ትጨርስ እያሉ أي تعليم هذا የትኛው ትምህርት ነው ይሄ ثم من أعظم الأسباب ደግሞ ከሰዎች ውስጥ ትልቁ الجاهلية ጃሂልያ ነው الجاهلية ጃሂልያ التي تفشت ዛሬ بين በሰዎች اليوم. መሃል የተንሰራፋው هذا لا يزوج فلان ይሄኛው ወገኔን አይደለም وهذا لا يقبل فلان ይሄኛው ደግሞ ወገኔን አይቀበልም إنها الجاهلية بأم እሷ عينها በቀጥታ ጃሂልያ ነች هذه الجاهلية ይህ ጃሂልያ بأم عينها በቀጥታ ማህይምነት الميزان عند الله ሚዛኑ አላህ ጋር ነው اتصلت علي إحداهن አንዷ ደወለችልኝና طالبة ተማሪ ነች في أول سنوات የመጀመሪያ الكلية ዓመት ኮሌጅ ተማሪ تقول نحن ትላለች في خطر እኛ አደገኛ ሁኔታ ላይ ነን نحن في خطر እኛ አደገኛ ሁኔታ ላይ ነን تكلموا عن الخطر الذي يهددنا ተናገሩ እኛን ስለሚያስፈራራን አደገኛ البقية ሁኔታ في كل مكان ብልግና በሁሉም ቦታ نريد ነው أن نعب أنفسنا ራሳችንን بالزواج. በትዳር ማኖር እንፈልጋለን ادعوا لي يا شيخ ዱዓ አድርጉልኝ ያ ሼህ قلت أسأل الله أن ييسر አልኩ الأمور አላህ ጉዳዮችን ያግራልሽ اتصلت علي بعد حين ከጊዜያት በኋላ እያለቀሰች ደወለችልኝና تقدم لي حافظ للقرآن ሐፊዝ القرآن ሊያጨኝ መጣና ነች حافظ لآيات الله የአላህን وكلام الله አያ የሐፈዘ መጣ ذو خلق በጸባዩ وأدب عظيم በስርዓቱ يشهد له القاصي ሁሉም والداني የሚመሰክርለት ሰው رده أبي አባቴ መለሰው رده أبي አባቴ قال መለሰው እንዲህ أنا በማለት من قبيلة እኔ كذا የገሌ وكذا የገሌ ብሔር ነኝ ብሎ وأنا لا أعطي እኔ هذا ለዚህ አልሰጥም ብሎ وأنا لا እኔ أعطي ለዚህ هذا አልሰጥም قال ብሎ لها እንደውም ማለት اقطعي الأحلام ህልምሽን ቁረጭ والله لا أعطينك ወላሂ لله ለሽፍታ ሰጥሻለሁ بخمر መጠጥ ولا ለሚጠጣ أعطيه ለዚህ لهذا. ከምሰጥሽ والله لا أزوجنك ወላሂ ይድርሻለሁ إلى قاطع ለመንገድ طريق ሽፍታና وشارب خمر ለመጠጥ ጠጪ ولا أزوجك لحافظ القرآن ለቁርአን ሐፊዝ አልድርሽም ማለት أفحكم الجاهلية يبغون የማህይምነትን ፍርድ ይፈልጋሉ ነው إن الله وضع ميزان አላህ ሚዛን አስቀምጧል هو ميزان التقوى የተቋን ሚዛን
وهو ميزان التفاضل بين እሱ ነው الناس. በሰዎች መካከል ያለውን መለያየት የሚወስነው الناس عند الله سواسية. ሰዎች አላህ ጋር እኩል فلماذا ናቸው نرد فلان ونرد ለምን فلان؟ እገሌን መልሰን እገሌን إذا መልሰን أتاكم ከመጣላችሁ من ترضون دينه ዲኑንና وخلقه ባህሪውን የምትወዱለት ዳሩት يتقدم الشاب اليوم ዛሬ ወጣት ولا ይመጣል يسأل عن خلقه ስለ ባህሪው ولا يسأل አይጠየቅም عن دينه ስለ ዲኑም يقال አይጠየቅም ابن من ይባላል የማን ልጅ ነው وممن ከየትስ ነው وما هي وظيفته ምንድነው ስራው ووضعنا الدين في آخر الدرجات ዲኑን መጨረሻ ደረጃ ላይ አድርገናል إلا تفعلوا تكن فتنة في ይህንን الأرض ካላደረጋችሁ ምድር ላይ ፈተናና ወንጀል ይስፋፋል والفساد واقع في كل مكان ወንጀል እየተፈጸመ ነው በሁሉም ቦታ اسمع بارك الله فيك ስማ ባረከላሁ ፊክ من الأسباب ትዳርን التي عطلت الزواج ካንጓተተው ሰበብ ውስጥ وجعلته عقبة ወጣቶች እንዳያገቡ ካደረጋቸው ነገር ውስጥ بلاء المهور የምህር መናር آلاف مؤلفة በሺዎች የሚቆጠር ما أنزل الله بها من አላህ سلطان ህግ ባላወረደበት من أين للشباب ب30 ከየት ያምጡ و40 ወጣቶች 40 ሺህ 50 ሺህ ورواتبهم ደሞዛቸው لا تتجاوز 1000 و2000 ከአንድና ከሁለት ሺህ ሳያልፍ الفتن تطاردهم في كل ፊትና مكان ከሁሉም ቦታ تطارد ያሳዳቸዋል الفتيات وتطارد ሴቶችን الرجال ያሳዳል ወንዶችን ما ያሳዳል المقصد من الزواج أصلا ሲጀመር ጋብቻ ለምን አስፈለገ ما المقصد ሲጀመር من الزواج أصلا የጋብቻ ጥቅምስ ምንድነው أليس المقصد ሴቷን حفظ الفتاة መጠበቅ አይደለም ምን وحفظ ذلك الشاب ያንንስ ወጣት መጠበቅ وإنشاء አይደለም ምን أسرة مسلمة ሙስሊም ቤተሰብ ከፈለጉ اليوم الأسرة المسلمة ዛሬ ሙስሊም ቤተሰብ لا ለመስረት تنشأ إلا بملايين በሚሊዮኖች الريالات ካልሆነ አትመሰረትም تدري لماذا؟ ለምን እንደሆነ ታውቃለህ لأن الرجال لا يديرون ምክንያቱም الأمور ወንዶች ጉዳዩን لأن አይኖሩም الرجال ምክንያቱም تخلوا عن ወንዶች المسؤولية ከተጠያቂነት ሸሽተዋል وأعطوها للنساء ለሴቶች ሰጥተዋል في زواج مضى ባለፉት ትዳሮች حفلة زواج كلفت أكثر من 10 ملايين የሰርግ ريال ድግሶች እስከ ሚሊዮን ጨርሰዋል هذا الزواج باء بالفشل ይህ بعد ጋብቻ شهر واحد ከአንድ ወር በኋላ من ይፈርሳል أين للشباب بمئات الآلاف ወጣቶች من ከየት الريالات አምጡ በመቶ ሺዎች የሚቆጠሩ ገንዘብ 50,000 مهر 50 ሺህ መህር 50,000 إعداد 50 ሺህ الزواج. የሰርጉ ድግስ من ማሟያ أين لهم بمثل هذا؟ ከየት ያመጣሉ كثير من الشباب በዚህ ሁኔታ لا يبني ብዙ حياته ወጣቶች ህይወቱን إلا አይገነባም على ديون. በትልቅ في ብድር سنوات ካልሆነ طوال. በስተቀር ለብዙ ዓመታት የሚከፈል وهل فتياتنا በእርግጥ ሴቶቻችንና وبناتنا ልጆቻችን أحسن من أمهات ከሙእሚኖች المؤمنين؟ እናት የበለጡ ናቸው እንዴ ما زوج النبي صلى الله عليه ነብዩ وسلم ሰለላሁ ዐለይሂ بناته ወሰለም ሲድሩ عند مسلم وغيره በሙስሊምና ሌሎች እንደተዘገበ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልዳሩም صدق نساء ሴቶችን بأكثر አልሰጠም من 12 ከሁለት أوقية ሩቅያ በላይ قالت أتدري من هش؟ ምን ሐሽ እንደሆነ ታውቃለህ قالت نصف أوقية فذلك 500 درهم 500 ድርሃም 500 درهم 500 ድርሃም لأمهات المؤمنين ለሙእሚን እናቶች أطهر النساء ንጹህ ሴቶች وأعف النساء የተከበሩ ሴቶች وأكرم النساء عند الله አላህ جل ዘንድ في علاه. የተወደዱ ሴቶች ولبناتنا نطالب ب እኛ 30 ሴቶች ግን و40 በ30 و50 በ50 በመቶ من أين እንጠይቃለን يأتي الشباب مثل هذا؟ ከየት ያምጡ ወጣቶች من ይሄንን أين للشباب مئات الآلاف ከየት من ወጣቶች الريالات؟ ሊያመጡ ይችላሉ ይሄንን ይሰርቃሉ أم يلجؤون إلى الزنا؟ ወይስ ወደ ዚና ይመለሳሉ ونحن السبب دفعناهم እኛን إليه. ሰበቡ እነሱን ወደ እነዚያ كم من የገፋናቸው شاب انتدب ስንት ወጣት ነው ስርዓት ይዞ تحسين فرجه ብልቱን ጠብቆ فإذا بالأبواب مغلقة ለመጠበቅ من أمامه. የሞከረው ነገር ግን ፊት ለፊት ያለው በር ተዘግቶበታል انتكاسته. ለመሳሳቱ ምክንያት ሰበብ ሆነ ሁሉም ኃላፊነቱን ሊሸከም ይገባል ሐላል በመቶ ሺህ ብሮች والحرام بأيسر ሐራም ግን الأموال. በትንሽ ሳንቲም